محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب وباب عجمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته هو الحبيب الذي ترجى شفاعته. بسم الله الرحمن الرحيم. اچھا اللہ پاک نے نام مبارک نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نام مبارک بھی لکھیا ہوا. ماشاءاللہ ماشاءاللہ سارے سنگیاں کے مبارک وے سارے سنگیاں دعا فرماسن مڑے واسطے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.